اري چمٽ. ها سيٺ. اڄ ڀلا گراهڪي ٿڌي لڳي پئي آ، ڇا آهي؟ ها سيٺ، لڳي ٿو اڄ گراهڪي گهٽ آهي. اري او ڀيم، ڏس، ڏس چوٽي غائب ٿي وئي ۽ ڏس سڄي سڄو وڳو ئي چينج ٿي وئي. پر ڀيم هڪ ڳالهه ٻڌ، جيئن ئي مان هي چوٽي گم ڪئي آ نه ۽ هي وڳو، ان سان منهنجو جادوئي شڪتي سماپت ٿي وئي آ. وري جيڏي مهل مان واپس پنهنجي ان اصلي روپ ۾ ايندم نه جن جي، ته منهنجو جادو وري ڪم ڪندو. تيستائين سمجهه مان تو وانگر آهيان، هڪدم سادو ماڻهو. اڙي ڀيم، هتي تنهنجي ڳوٺ ۾ اهڙي ڪائي شيء ڪونه ٿي ملي، مون کي ڏاڍي بک لڳي اٿئي، ڏاڍي. رات ٿي وئي آ، هاڻ هتي ڪجهه نه ملندو، هتي موٽو مل جو کير ملندو گرم گرم. کير ملندو آ؟ ته هل ته هلي ڪري کير پيئون ٿا. هلو. ڀائو، ٻه کير جا گلاس ته ڏيو. ها ڏيو، 20 رپيا ڏيو. ها ڀائو ڏيون ٿا ڏيون. وٺو ڪوسو آ جلدي ڪر. جل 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 ڪوسو آ ڏاڍو. ڀائو ته ويهي ڪري پيئون ڀلي. ها ويهو ويهو. پئسا ڏيون ٿا. ها ها. موٽو، اڍائي گلاس کير آهي ڏي. اڍائي گلاس؟ ها. اڌ گلاس نه ڏيندين، ٻه گلاس ڏيندومانء. سڃاڻين ٿو نه ڪير آهيان مان؟ ها ڪالو دادا؟ ها ها ڏيانو ٿو ڏيانو ٿو. ٻه گلاس ڏجو. ٻه گلاس خالي ڇا ڪندين؟ خالي نه کير جا. کير جا؟ گلاس ته هڪڙو ئي آ. هڪڙو ئي گلاس آ ته ڪوئي واندو نه ڪر. هن کي ڀلي تون گلاس ۾ ڏيس، مون کي هاڻي اهو لوٽو ڀري ڏيندين ته به هلندو. اڙي هي ته هتان ماڻهو ڪانه ٿو لڳين. اڙي مان هتان جو ماڻهو آهيان به ڪانه. مان آئوٽ آف ڌرتيء جو ماڻهو آهيان. پوء مرد ٿي ڪري تون هي ڪن ٽوپائي اٿئي، شرم نٿو اچئي؟ ڏس موٽو، سنڀالي ڳالهاء. هي ته هتي منهنجو جادو ڪم نه ٿو ڪري، نه ته هڪ سيڪنڊ ۾ مان توکي ٻڪري ٺاهي سگهندو آهيان. ڪير آهين تون؟ مان جن آهيان، جن. اڙي تون جن آهين ته مان وري ڀوت آهيان، خبر اٿئي؟ ڏي ته اهو کڙپو مغز ڀڃانس. هل شانتي ڪر، شانتي ڪر. پيء تون وٺيس کير. کير ڏيو. وٺ هڪ گلاس ۾. سيٺ، کير ۾ مڇر مري ويو آ. کير ۾ مڇر مري ويو آ ته اهو مڇر ڪڍي توڙي پاسيرو وڃي کائي اچ. اهو ڇا سيٺ؟ غصو آ ڏاڍو. وٺ ڀائي. هن کي ته ڪوسو ئي ڪانه ٿو لڳي کير. اڄ گراهڪي سٺي لڳي آ نه؟ ها سيٺ. موٽومل، ٿوري کنڊ ڏي. کنڊ ڏيانء؟ ها ٿوري چڱي ڏي کنڊ. ها چڱي ٿو ڏي، چڱي چڱي. هڻ. هڪ چمچو. بس بس بس. هي ٻه. ها چڱو. اري ننڍا ڀيم، اري ننڍا ڀيم ڇا ٿيو اٿئي؟ او ننڍا ڀيم. اڙي موٽو آيا پٽ، هي ڏس ڀيم کي ڇا ٿي ويو آ. ڏس ڪيئن ٿو گولاٽيون کائي، اڙي جواب به نٿو ڏي. مون کي لڳي ٿو پڪ ئي پڪ هن کير جي اندر ڪرڙي پئجي وئي اٿئي. هن کير ۾ ڪرڙي پئجي وئي آ. ها. اڙي يار هي کير ته پوء زهريلو ٿي ويندو. ڌيان ڏنو اٿئي کيرڙي پي. هن ڪهر ڪو پوئي منهنجي ڀيم جي ستياناس ڪري ڇڏي آ تو. واقعي. ڏس موٽو يا پٽ منهنجو ماڻهو نه مري پئي. مان چوانء ته 5000 ڏئي ڇڏ. اري هيڏانهن اچو هيڏانهن اچو هيڏانهن اچو. ڇا ٿو ڪرين هر لڳو ٿو کير ۾ زهر ٿي هار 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 ڀڄ ڀڄ هل هيڏانهن هاريو هار هاريو هل ڀڄ ڀڄ ڀڄ. موٽو. ڪالو دادا. هي ڪهڙو کير ڏنو اٿئي؟ اري ڀيمڙو، اري او ننڍا ڀيمڙو، اري. اڙي تنهن کان ته اسان هي ثبوت ئي مٽائي ڇڏيو، هي کير هاري ڇڏيون. ها سيٺ. ڏي اهو کرپو ڏي مون کي، هي ثبوت ئي مٽي ويندو. کير هاري ڇڏ اتي جلدي ڪر. ها سيٺ. پوء ڏسون ٿا هي 2000 ڪيئن ٿو گهري. ثبوت ئي مٽي ويو، هاڻي ڪائي چنتا ئي ڪانهي. ثبوت مٽي ويو، ثبوت مٽي ويو، سيٺ ثبوت مٽي ويو. واهه ڪم جو ماڻهو آهي. اري ڀيم، اري ڀيڻا هتي وڃي ٿو سسندو. اري ڀيمو، ماڻهو ويندا آهن ڀيڻا زهر ۾ پيلا ٿيندا، هي وڃي ٿو ڪارو ٿيندو. اري ڀيمڙو، اري ڀيم. مون کي ڪجهه ٿيو به ٿيا. ڪجهه ئي ڪونه ٿيو ٿئي. اڙي اڙي هيڏي آ هيڏي آ او ننڍا ماڻهو هيڏي آ هيڏي آ. اڙي هي تون ڇا پيو ڪرين، ڇا ٿيو هي؟ کير ۾ کنڊ گهٽ هئي، تون کنڊ ڏني، مان کائي ڪري ملايان پيو. اڙي ڀيڻا تنهنجي ڪري ته اسان پنهنجو سڄو کير هاري ڇڏيو آ. ها ها ها. ڇا ٿيو؟ ڇا ٿيو يا پٽ؟ تڪڙ ڪري کير هاري آيو آهين ها؟ تڪڙ ڪري کير هاري آيو. مون کي ڇو ٿا ماريو سيٺ؟ تڪڙ ڪري هاري ڇو؟ هاري ڇو ها؟ ان جنڙي جي ڪري، ان جنڙي جي ڪري هاريوسين. اڙي مان هاڻي ئي هاڻي ٿو گم ٿيان. ڪاڏي گم ٿي ويو؟ مان به ڀڄي ويو آهيان هتي کان.